پيسو آهي گهڻو. پري پري. ان دور جا بادشاهه به هوندا هئا ڀلا. رامو ٻڌاء پوء ڇا ٿيو؟ ڪيڏانهن ٿو وڃين؟ بادشاهه جو ڇا ٿيو؟ آئون هتي ويٺو آهيان، ٻڌاء تون ڪيڏانهن ٿو وڃين؟ مون کي ڪهاڻي ٻڌاء، بادشاهه واري ڪهاڻي. بابا تو هٿ ڪڍ. ڪرائي کي ڇڏ، بادشاهه جيڪو هوندو هو نه سو معنيٰ پيسو هن وٽ هوندو هو جام، سو جيڪو ايندو هو فقير هن کي چوندو هو تون کڻ، معنيٰ اهڙيون دکيون هن منهن ۾ هوندو هو زپ زپ، پوء فقير ويچارو پريشان ٿي ويندو هو يا بيهوش ٿي ويندو هو. تون هليا ٿو يا آئون هلان هلان؟ ٿو، هلان ٿو، بادشاهه جي ڳالهه پوري ڪرڻ. هلان ٿو، ٻڌ، پوء معنيٰ جيڪو بادشاهه هوندو هو سو ڇڙٻ هوندو هو. پوء چوندو هو هاڻ اوهان کي آئون سون ڏيان ٿو، مون کي ان جي بدلي ۾ ڇا ڏيندا اوهان؟ پوء فقير چوندو هو، چوندو پوء آئون هي پني آيو آهيان، فلاڻي سوکڙي فلاڻي آهي، اتي ڇوڪري ڀلي آهي، پوء ائين ڀلي آهي. پوء با تون نه هلين پوء آئون وڃان بس ۾ چڙهان. بابا هلون ٿا، 2 منٽ صبر هلون ٿا. ٻڌايو پر معنيٰ ڇڙ ۽ هوشيار هوندو هو، چالاڪ هوندو هو. اي تون ڀلي ڪهاڻي ٻڌاء، آئون وڃان. اي بابا هلون ٿا، هلون ٿا. هلو اي هيڏا هل هلو ڪيڏانهن به پوء تون جو اي ڪا اي ڪار ڌڻي جو ڪچهري پيو ڪري يار. اڙي منهنجو ٽيم ڇا لاء؟ اڙي مون غلطي ٿي. اڙي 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 منهنجو ٽيم ڇا لاء؟ مون کي ڪهڙي خبر ڪهڙي ڪار ڪرڻ آيو هئي. پوء توکي چيو ته هلي ٿو تون هلان ٿو. صحيح ٻڌائي يار. بابا پي پٽ جو اسٽينگ ويٺو هي. بس ڇڏي يار. چابتي.